تو مروچی منی موضوع ہمیشیں کہ وتی اولادانا، وتی فرزندانا، وتی چکانا باقاعدہ ہر پت ءِ ذمہ داری وتی دیما منادینیت، آرا بسمجھائینیت کہ ما ادا دنیا ءِ توکا چیئے واسطہ اتکگاں، دنیا ءِ توکا مئے آہگ ءِ مولم چی انت، مئے مقصد چی انت۔ اے ہر پت ءِ ذمہ داری انت۔ چک بیمار بی، پت پریشان انت۔ چکارا انچکیں ٹپی زخمی لگی، ہمے پت چچو ذمہ دار انت۔ چکے گژن و تن ءِ واسطہ چچو فکرمند انت۔ چکے اسکول ءِ راہ دیگا ہم باز فکرمند انت۔ خرچہ کاں وت نوا، آئی ءِ فیساں داں وت نوا، آئی ءِ کرایاں داں، آئی ءِ ڈریس وغیرہ ہرچی تو بگوش۔ لیکن وقتی کہ دین ءِ بارا بی تو ای پتا چی یک روچی ای چک یک کلمہ نصیب کیت۔ یک روچی یعنی چکی گپا نہ جان کہ پتا منا نصیحتی کت دین ءِ بابت ءَ کہ تو نان ورے دستاں بشود بیا، ای وڑا منند، بسم اللہ بکن بور و ای طریقہ ورگے انت۔ وپسگا چہ ساری ای طریقہ وپسگے گے، ای طریقہ دعا بوان بوپس۔ اور ای تئی ذمہ داریاں اسلامی یعنی کہ یک ماحول و معاشرے توکا ترا زندگی گوازینگی، تئی ذمہ داری ایشاں، بالکل ای بارا پت فکرمند نہ انت۔ اگر ای وڑیں تو منی عزیزاں یاد بدار، قرآن لب لباب، قرآن متن، قرآن و حدیث منا و ترا سک ملامت کنت۔ یاد بدار کہ چکارا صرف دنیائی ترقی دیگ ای تئی ذمہ داری نہ انت۔ چکارا دینی ترقی دیگ ہم تئی ذمہ توکا شامل انت، بلکہ اولین درجہ ہمیشی انت۔ اللہ پاک ءَ قرآن توکا مختلفیں جاگہاں بری حضرت ابراہیم علیہ السلام ءِ مثال دنت، بری حضرت یعقوب علیہ السلام ءِ مثال دنت، بری حضرت لقمان ءِ مثال دنت، بری اللہ پاک ءَ کہ مثال دا منا و ترا سمجھائینیت کہ چکانا وتی آخرت ءِ فکر بدیت۔ وانذر عشیرتک الاقربین۔ لہذا اے منی و تئی ذمہ داری، منی عزیزاں، ایشی ءَ چی من تو یعنی کہ دست بردار بوت نہ کناں، یاد بدار۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، سورہ لقمان توکا، وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ۔ یاد بدارے ہما وقت و ساعت و ہما ٹیمبا کہ وقتی کہ حضرت لقمان وتی چکارا واز کنگا انت، نصیحت کنگا انت۔ یا بنی لا تشرک باللہ، او منی چک، کدی بھی اللہ ءِ گوما شرک نہ کنے، کدی بھی شرک ءِ تصور ءَ وتی توکا پیداک نہ کنے۔ ان الشرک لظلم عظیم، بے شک شرک یک عظیمیں ظلمی۔ شرک انچیں یک بلائیں ظلمے کہ ایشی ءَ چہ مستریں ظلم نیست۔ شرک ءِ مطلب ایشیں کہ تو اللہ ءِ قدرتانی توکا شک کنگا ئے، اللہ ءِ صفاتانی توکا ترا یقین نہ انت، اللہ ءِ طاقت ءِ توکا، اللہ ءِ قدرت ءِ توکا، اللہ ءِ مشیت ءِ توکا، اللہ ءِ زور ءِ توکا، اللہ ءِ کارانی توکا ترا اللہ ءِ سرا بھروسہ نی، لہذا تو مجبور ئے کہ تو شرک بکنے۔ ترا اگاں یکے سوج داں فلان جاگہ یک قبرے استیں، فلان جاگہ برو منت بلوٹ، پسے ممنی، گوکے ممنی، اشترے ممنی، یا کہ برو اودا طواف بکن ہما قبرے سرا، برو آئی کرا بجک، آئی کرا بلوٹ، آئی کرا وتی مراد ایر بکن۔ چک لوٹے ترا داں، مال لوٹے ترا داں، جن لوٹے ترا داں، دنیائی ترقی ہرچی لوٹے ترا داں، بس برو فلان قبر سرا، فلان زیارت سرا، بس تئی مراد پورا بی۔ تو منی عزیزی شرک انت۔ بلی توری رو تو منت کن، پدا کہ نماز وانی، اودا رو قبرانی سرا چکری۔ انو ملتان توکا یک قبری باقاعدہ چکر ورگا مخلوق۔ لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، صدا بلند انت۔ قبر سرا چکر ورگا انت۔ ایران ءَ یک بیت اللہ وڑیں طرزے بنائینتا پورا، ہمے پیما یعنی کہ آئی توکا مقام محمود وغیرہ درو بنائینتگ انت، مقام ابراہیم و ہما یعنی کہ کعبہ پورا ترتیب پورا یعنی ہما شکلا بنائینتا و چکر رگا انت و تلبیہ وانگا انت۔ مخلوق یعنی عقلا چہ انچو شتا، بالفرض تو کعبہ جو منظر آئی چہ بہترین تعمیرات بکن و اودا چہ غلاف و ہمیں وڑیں ترتیب بکن، لیکن آرا ہچ مقصد نیست۔ اگر بالفرض خدا نخواستہ، خدا نخواستہ، العیاذ باللہ، ہمیں سعودیہ جو ہمدا کعبہ، ای کعبہ یکی مثلاً بروڈی نی، تا ہم اودا یکی طواف بکن تو اللہ کرا محبوب انت۔ چہ اودا تو صرف ہمیں چار دیواری ہے و ہمیں جاگہ نہیں، ہما جاگہ جند اللہ کرا بابرکت انت۔ اگر تو اے وڑیں حسین و جمیلی دنیا کجام کونا ببنائیں، آ مردود انت۔ تو منی عزیزاں، مخلوق چون کنگایا، انو یکدم قبر پرستی شروع انت۔ فلانی عرس ہیں، لہذا قبرا طواف کنگا انت۔ اور خاص کر جنین آدم، جنین آدم دمانا شرک توکا مبتلا بیت۔ آرا ہچ دیر نہ لگی شرک توکا مبتلا بوگے واسطہ۔ تو وتی چکانا یہ تعلیم دیگی ہے کہ شرک کنگی نہ انت۔ شرک یک عظیم ظلمی۔ شرک ہمیشیں کہ اللہ صفاتاں تو اللہ بجائے دگہ یکے را بدیے، ای شرک انت۔ اللہ چی بغیر دگہ یکے را تو توار بجنے، ای شرک انت۔ شرک ہمیشیں کہ تو غیر اللہ آستانانی سر بروے۔ عمران خان آ ٹائم وزیر اعظم نیا، گڑا شتگا اودا اور باقاعدہ اودا یعنی باقاعدہ سجدہ کنت۔ ہما زیارت سرا لاہور ہے۔ رو باقاعدہ سجدہ کن، باقاعدہ دنیا دیست۔ تو ای حالت میں تو باید ہمیشیں کہ شرکا چی ما دور بہ ما، چیا کہ اسلامی ملکی۔ گوشن کہ شاہ فیصل وقتی کیت ادا پاکستان ءَ، گڑا ذوالفقار علی بھٹو صاحب وزیر اعظم بی۔ گوشی بیا مرچی من ترا یک انچیں جاگہے بری، ہمیں زیارت قبر نامگی ترا بری، ہرچ مرادے لوٹے پورا بی۔ شاہ فیصل گوشی اگر من بزانتے بہ قبرا مراد پورا بی، گڑا منی کرا وت اعلائیں قبرے است۔ مدینہ منی کرا اعلائیں قبرے است۔ جہان افضل ترین قبر ہمودیں، گڑا ما ہمارا گڑا زیارت گاہ بنائینتگ ات۔ تو مقصد گپ ایشیں کہ شرک ہر صورت ءَ ناجائز و حرام انت۔ وتی چکانا ای درس دیگی مارا۔ اللہ پاک فرمائنیت سورہ لقمان توکا کہ ووصینا الانسان بوالدیہ، انسان آرا آئیے والدینانی بارا اللہ پاک فرمانی من وصیت کتا، یعنی کہ آنا ما سوج و سر کتا۔ تو لہذا ہر انسان حق انت کہ وتی چکانا ای گپا بگوشیت کہ مات و پت حق گران انت۔ تو اگر گندے تی چک گوں ماتے گوں بد اخلاقی کنت یا تی جندے گوں بد اخلاقی کنت، حق ہمیشیں کہ یعنی پت وتی چکارا ماتے حق بارا ہم بوشی، وتی پتی ہم حق بارا بوشی اور ماتے حق چکارا بوشی تی پتے تی سر چی حق انت۔ یعنی ہر نیمگا چکارا ای گپ مملیت کہ مات و پتے حق گران انت۔ مات و پتے حق گران انت، ہر نیمگا آرا ای گپ برسیت۔ اللہ پاک فرمانی، حملته امه وهنا على وهن۔ چیچو مشکلاتانی سرا ای ماتا ای چکارا حمل کتا، اشرا بوج کتا، اشرا بڈا کتا، اشرا حالت حمل توکا پریشانی در پریشانی شی واسطہ کشتا۔ جنین آدم کہ نیپگانی بیتا کہ چک مات بی، یقین بکا اس بلائیں بیماری کشنت۔ ہر روز بچار اسپتال، ہر روز بچار پریشان، دل ورد وراکا نے و بازارا دنتانگی تو بازارا ورگا دل نے تو باز سر چکری تو باز بری چون۔ یقین بکن، ای باز خطرناکیں مرحلہ ای تا کہ ما چک پیداک ببیت۔ پیداک بوگا چی بعد ہم آئی سرا چھٹکارا نی تاکہ نوں اشرا برودینی تو آس و آپا بکشیت اور تاکہ اشرا قابل و لائق بکنت۔ ہمے چک پدا باندا روچ کہ پاد و کہ مزن بی، یک جاگہے سور نہ ملگے وجہ چی، باز نوجوان پہ گاڑی و موٹر سائیکل نہ ملگے وجہ چی، باز نوجوان پہ گونڈی ہبری وجہ چی، وتارا درتکا، وتارا تیر جتا، وتارا پھانسی داتا، وتارا کشتا۔ اللہ ترا عقلی بدا، یک بلائیں مرادی تئی واسطہ داشتگا، تئی مات و پتاں، تئی خاندانا، یک بلائیں تئی واسطہ آنی مستقبلی ات۔ ای بلائیں مستقبلا را تو بس سکنانی توکا پہ گونڈیں گپے وجہ چی۔ یقین بکن، خودکشی دیما ہر گپ گونڈ انت۔ اگرچہ تو بگوشے کہ منا پلانی زامات چیا نکو، منا چیا، منا پرچا، ای فلان مسئلہ نبو، فلان منی عزت مسئلہ بو، فلان چیز بو، ہر گپ دیما خودکشی معمولی گپے۔ خودکشی باز خطرناکیں چیزے منی عزیز۔ ایشی دیما ہر گپ ہچی نہیں۔ خدا نخواستہ دنیا ء ہر وڑی حالات کیت، اے دنیا ء ادا ہر وڑی پریشانی کیت، بری مردم بے عزتیں، بری مردم وامداریں، بری مردم آرا مشکلات، بری دشمنداری، بری مصیبت، بری دل ء تب ء چیز نہ بنت، گڑا ایشی مطلب اے نہیں کہ مردم خودکشی بکنت۔ اے نوجوانانی حال ء رونا، بلے آ کہ بیوقوفاں ہمے وڑیں کردار کننت۔ او باقاعدہ مرچاں ویڈیو شنگ انت کہ خودکشی کنگا ہیں، وتار تیر جنگا ہیں، وتار ٹنگگا ہیں، وتار پھانسی دیگا ہیں۔ او دلا گلیں کہ من یک نامی کٹگا ہوں۔ اے نامی نہیں منی عزیز، اے بلائیں کالکی تو وتار جنگا ہے، بلائیں داغی وتارا وتی خاندان ہر تو جنگا ہے۔ تو ای ناجائز ہے کہ یک چکی پادے تو ای حالت وتارا سر بکنت۔ پمیشا اللہ پاک منا وتارا سمجھائینیت تاکہ منی تئی توکا احسان، احساس پیدا ببیت۔ رب فرمانی چیچو مشکل سرا تئی ماتا ترا رودینت۔ وفصاله فی عامین، 2 سال تک ترا تئی ماتا باقاعدہ شیر دات و نوں ترا سست چہ وتا چی، یعنی 2 سال تک باقاعدہ، یعنی گونڈو ءَ را ٹیم ءَ شیر بدے، شیر بدے مذاق نہیں۔ شپ و وقتا واب آرا بکنت، شپ و وقتا پاد کے گریت، شپ و وقتا آرام نیلیت، بیمار سجے شپ، مطلب ماتا را بھی واب نیست۔ چنچو مشکلات چی بعد ای حالت کہ سر بیت کہ نوں گوشی بیا شیرا پچ کتا۔ تو کجام روچے آئی باریں احسان آیا کہ آئی حقا دات کت کنے؟ اگر تو نزانے وتی چکا بچار، تئی چکا تو رودینگا ئے تو چون پریشان ئے، بسمجھ کہ ہمیں وڑا تئی مات پت تئی واسطہ پریشان بوتگ۔ تو منی عزیز، اسلامی ماحول توکا یک اہمیں گپے کہ چکارا تربیت دیگ بہ بی کہ وتی مات پتانی حقا ادا بکن۔ اللہ پاک فرمان، ان اشکر لی ولوالدیک، منی شکر ادا بکن، وتی مات پتانی شکر ادا بکن۔ مات پتانی شکر ادا کنگ اللہ حکمہ دیگا ہے۔ دگہ جاگہ اللہ پاک فرمانی، وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا۔ من اللہ نیمگا چی فیصلہ کہ عبادت من اللہ بکن اور وتی مات پتانی گوما احسان بکن۔ منا چہ پد وتی مات پتانی گوما احسان بکن۔ لیکن اے اللہ حکم ہے، ہر جاگہ اللہ مات پتانی حق گپا جنت۔ لیکن پدا بھی اللہ وتارا سوائی کنت کہ اول منی عبادت، اول منی گپ۔ اگر تئی مات پت ترا گوشاں تو شرک بکن، کفر بکن، آئی گپا ادا مزور۔ باز نوجوان منا گوشاں، زگری نوجوان، واجہ ما ایمان آرگا تیاراں، بلے مئے مات پت ناراض باں، مارا بددعا کناں۔ مئے مات پت وش نہ باں۔ قرآن صاف الفاظ توکا اے مسئلہ آرا بیان فرمائتا۔ رب فرمائنگا ہے، وَإِن جَاهَدَاكَ، اگر تئی مات و پت تئی سرا ای محنت کناں، ای کوشش کننت، عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ، کہ تو شرک بکن، اللہ ءِ گوما شریدار بدار آ چیزے کہ ترا آئی علم نیست، یعنی کہ اللہ ءِ ذات و صفاتانی گوما شریداری بکن، اللہ گما کفر بکا۔ اللہ صاف فرمانی، فلا تطعہما، ادا آہانی گپا مزور۔ مات پت اگا ترا شرک واسطہ دعوت دا، آئی گپا بالکل مزور۔ وصاحبہما فی الدنیا معروفا، دنیائی معاملاتانی گوما آئی گوما معروف بکاں، آئی گوما نیکیں ترتیب بکاں، آئی گوما حسن سلوک بکاں، بلے دنیائی معاملاتانی گوما، دینی معاملاتانی گوما نہ ماتے گپ چلی نہ پتے۔ اگا تی مات پت ترا گوشاں ریش مدار، بالکل آنی گپا مزور۔ تی مات پت ترا اگر بگوشاں مثلاً نماز مکاں، آئی گپا بالکل مزور۔ تلاوت مکاں یا دین کجام چیزی مکاں، آنی گپا مزور۔ چہ اللہ ترا اجازت دیگا انت، اللہ ترا یہ حکمہ دیگا انت کہ آنی گپا بالکل مزور۔ واتبع سبیل من اناب الی، ہما مردے گپا بزور کہ منی نیمگا آ توجہ انت، آئی لو محبت گومن انت، ہما مردم کہ سیدھے راہ سر چلگا انت، ہما مردم گپا بزور، مات پتے گپا مزور۔ تو منی عزیز، وقتی کہ مات پتے گپار اللہ پاک فرمانی دین دیما، اسلام دیما، یعنی کہ انچو بچی نیستیں، گڑا بایدیں کہ مردم وتی آخرت تباہی دنبا مہ بیت۔ مستری چیز انسان آخرت انت۔ سورہ ابراہیم توکا اللہ پاک فرمائنیت، وتی چکانی تربیت خاطرا پتانا، ہر پتار اللہ پاک حکمہ دیگا انت کہ ابراہیم علیہ السلام چر چون کت، ترا چو کنگ انت۔ ابراہیم علیہ السلام وتی چکانی تربیت خاطرا وتی چکانا شت و مکہ انچیں جاگہی کہ اودا نہ کشت و کشاری، نہ خورد و نوشی، نہ دگہ ترتیبی زندگی۔ ہمود شت و یلہ دات۔ چیا تکہ منی چک دیندار بباں، منی چک نمازی بباں، منی چک آخرت فکرا ببنت، منی چک یعنی کہ خدائے ترسا ببنت۔ اے چیز یعنی کہ بلائیں ذمہ داری اللہ پاک منا و ترا دیگا۔ اللہ پاک سورہ ابراہیم توکا فرمائنیت، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ، وقتی کہ ابراہیم علیہ السلام فرمائنت، رَبِّ اجْعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا۔